السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا مرة أخرى بتلاميذ السنة الثانية بكالوريا. اليوم في هذه لاسيونس إن شاء الله غنشوفوا ليماج دان انترفال. بعد شفنا في لي سيونس بريسيدونت شفنا لا كونتينيتي اون ان بون، شفنا لا كونتينيتي سور ان انترفال. هاد لا بارتي يعني نصنفوها في لا بروميير لوسون ديال ليميت اي كونتينيتي. يلا نبداو على بركة الله. يعني في هاد لا لوسون ان شاء الله وبين في هاد لا بارتي ديال ليماج دان انترفال غنشوفوا l'approche graphique, نشوفوا هاد الشيء comment déterminer l'image d'un intervalle graphiquement. من بعد نشوفوا comment déterminer l'image d'un intervalle analytiquement يعني بالحساب. يلا نبداو على بركة الله. في la vue graphique عندنا deux figures, عندنا deux cas, عندنا une fonction. نهضروا على l'image d'un intervalle رد معايا البال هادي d'une fonction continue et strictement monotone. عندنا في هذه عندي لا فونكسيون، عندي لا كورب ريبريزونطاتيف ديال واحد لا فونكسيون اونفير، هذه الي كونتيني ما مقطعش اي ستريكتومون كرواسونت، يعني ملي كنبدا من اليسار لليمين لا فونكسيون كطلع. يعني بغينا نحددوا ليماج دو لانترفال، كي لانترفال هذا موان موان 3 2، يعني كنبداو بالصغير عاد الكبير موان 3 2. يعني الا بغينا نحدوا ليماج لانترفال موان 3 2 باغ لا فونكسيون اف اللي كنعرف لا ريبريزونطاسيون غرافيك ديالها. يعني اول حاجه خصنا نعرفوا ليماج دو موان 3. كيفاش نعرفوا ليماج دو موان 3؟ غنديروا لا بروجيكسيون سور لا دروات، من بعد غنديروا لا بروجيكسيون سور لا كورب، من بعد غنديروا لا بروجيكسيون سور لاكس دي زوردوني. صافي هي وهي ليماج دو موان 3 ايتيغال موان 1. وليماج دو 2 بنفس الطريقه ندير لا بروجيكسيون هي 2، هي ليماج دو 2 هي 2. دونك ليماج دو لانترفال موان 3 ولا لو سيغمون موان 3 2 و موان 1 2 وهذا. يعني غيكون عندي هذا اللي بالصفر هو ليماج دو لانترفال موان 3 2. نكتبوها هنا، نكتبو اف، كنكتبو ليماج تنرمزو ل اف، كنديرو لي بارونتيز، كنديرو لانترفال كونسيديري هنا موان 3 2 وسدو لي بارونتيز هي موان 1 2. شنو قلنا قبيله موان 1 شنو هي ليماج دو موان 3. وشنو هي 2؟ هي ليماج دو 2. كوم كونكلوزيون هنا سي لا فونكسيون كونتينيو اي ستريكتومون كرواسونت. ملي بغينا نحسبوا ليماج دان انترفال كنخليو لو ميم اوردر، ياك كتبقى هنا اف دو موان 3 وهنا اف دو 2، ما كنبدلوش الترتيب. كو فاتيل سو باسي في هاد لو كا où la fonction est continue et strictement décroissante. وبغينا نحسبوا ليماج دو لانترفال موان 2 3 بعد هاد لا فونكسيون il est défini en moins 3 2 هو الدومين ديفينيسيون ديالها، وهذه الدومين ديفينيسيون ديالها هي moins 2 3. يعني نشوفوا ليماج ديال moins 2 غندير لا بروجيكسيون سور لا كورب، من بعد ندير لا بروجيكسيون سور لاكس دي زوردوني. ليماج دو moins 2 هي 1 وليماج دو 3 فين هي moins 2. يعني ليماج دو سات انترفال وهذا هو moins 2 1. موان كنبداو بالصغير عاد الكبير موان 2 1. شنو قلنا على موان 2؟ موان 2 سي ليماج دو 3. وشنو قلنا على 1 سي ليماج دو موان 2. يعني هاد لو كا ماشي بحال هذا. هنا ملي تنبغيو نحسبوا ليماج دان انترفال دون فونكسيون كونتينيو اي ستريكتومون ديكرواسونت، هنا كنبدلو لوردر. يعني كنبداو بليماج ديال 3 عاد ليماج ديال موان 3. الا كانوا ديفيني الا كانت لا فونكسيون ديفيني اون 3 اي موان 2. مثلا ملي تيكون عندي دي زانترفال اوفير كنديرو لي ليميت سي بون. يعني هنا دو كا، هنا ما كنبدلوش لوردر، هنا كنبدلو لوردر. يلا دابا غنمسحو السبوره ونمشيو لا براتيك لا في اناليتيك. يلا دابا غنشوفوا لا في اناليتيك. غنبداو بلو بروميي ابليكاسيون. عندنا اف دو اكس، عندي هاد لو بولينوم وعندي بغينا نحسبوا ليماج لانترفال 3 بلس لانفيني. يعني كاينين جوج حوايج خصنا نبينوهم. خصنا نبينو بلي هاد لا فونكسيون اف اي كونتينيو اون 3 بلس لانفيني، وخصنا نبينو كذلك بلي لا فونكسيون اف اي ستريكتومون مونوتون دون لانترفال 3 بلس لانفيني. يعني نشوفوا لا بروميير دي شوز. يعني نبداو بالاولى، الا بغينا نبينو بلي هادي اي كونتينيو اون 3 بلس لانفيني كنرجعوا لا كونتينيتي دون ان انترفال اللي شفنا في لا فيديو بريسيدونت. تنقولوا لي فونكسيون بولينوميال هادي بولينوم سون كونتينيو دون ار. الا كانت كونتينيو في ار كامله يعني غتكون كونتينيو في هاد الانترفال inclus dans R اللي كاين ضمن R. يعني on a f
est continue dans R. En particulier, en 3 plus l'infini. C'est bon? La continuité, elle est très facile. Je vais la strictement monotonie. De la monotonie d'une fonction, le signe de sa dérivée. Et quand le signe de la dérivée est négatif, alors elle est strictement décroissante. Et quand le signe de la dérivée positive, alors elle est strictement croissante. يعني نحسبوا la dérivée ديال هذه ولكن قبل ما نحسبوا la dérivée ديال هذه خصنا نعرفوا بلي هاد la fonction polynomiale sont dérivables en R. Et là, quand dérivable en R, automatiquement, va être dérivable en 3 plus l'infini. C'est bon? Et tu vois, Inch'Allah, la science ou bien les sciences géants, on va voir la dérivabilité sur un intervalle. On va la dérivabilité sur un intervalle. On a f est dérivable dans R. Surtout en 3 plus l'infini. دابا عندي الحق نحسب لا ديريفي ديالها يعني f' de x égale x au carré moins 2x plus 5 prime. عندنا الديريفي نرجعوا لي لوسون او بيان لي ريغل دو لا ديريفي اللي شفتو في لا بروميير اني باكالوريا كيقول لك ودي الديريفي الا بغينا لا ديريفي دو x بويسونس n بريم شحال كتساوي هذه يعني كننزلوا n وكنقصوا هنا واحد x n موان 1 وكاينه لا ديريفي ديال ax a c'est une constante هو عدد هو un nombre réel est égal à a وكاين لا ديريفي ديال لا كونستانت شحال كتساوي زيرو يعني غنخدموا بهم هنا يعني x بويسونس 2 بحال x بويسونس n يعني كنزلوا ب 2 وكنقصوا هنا واحد هي x 2 موان 1 هي لا كونست ax يعني a يعني موان 2 la dérivée de la constante est égale à 0 يعني هذه كتساوي 2x moins 2 اللي هي 2 facteur x moins 0 كنجي هنا كنشوفوا لو سين de la dérivée est-ce qu'il est connu هذا لو سين ما معروفش يعني dépend de x moins 1 الا كانت x moins 1 négatif يعني f' de x تكون strictement négatif وإلا كانت x moins 1 positif يعني هاد f' de x تكون positif يلا نديرو هنا يعني le signe de f' de x dépend de x moins 1. Et là, on dirait le tableau de signe de f' de x. Il dépend de x moins 1. يعني نديرو x هنا ونديرو x moins هنا x moins 1. Le signe ديالها. Là, ونديرو هنا f' de x. ونجيو هنا نديرو f de x. De les variations de la fonction f. قلنا moins l'infini plus l'infini. عندنا هنا هذه فين كتنعدم في واحد هنا عندنا اغوش دو اغوش دو ا هو هذا لوبوزي دو سين دو ا موان هنا بلس ولا اختار شي عدد اونتر موان لانفيني اي 1 وعوض هنا راه غتلقى ليكسبرسيون اون فالور نيجاتيف ولا ميم شوز هنا غتلقى اون فالور بوزيتيف بنفس الطريقه هذه سالول هنا موان هنا plus حيت قلنا لو سين دو f' de x dépend de x moins 1 هنا strictement décroissante هنا strictement croissante نرجعوا للانترفال 3 plus l'infini فين كاين الانترفال 3 plus l'infini 3 عندي هنا في الانترفال 3 plus l'infini la fonction est croissante donc f est croissant ou bien strictement croissante sur 3 plus l'infini. يعني la fonction f est continue en 3 plus l'infini est strictement croissante en 3 plus l'infini. دابا عندي الحق نحسب l'image de cet intervalle. يلا شوف معايا دابا نحسبوا l'image de l'intervalle considéré 3 plus l'infini. يعني ملي تنقولوا croissante يعني كنخليو نفس الترتيب يعني 3 la fonction est définie en 3 كنديروا f de 3 of plus l'infini au voisinage de plus au moins l'infini تنديروا la limite
كنديروا limite de x tend vers plus l'infini ديال f de x intervalle f de 3 كنجي هنا f de 3 تنعوضوا 3 au carré هي 9 moins 6 هي 3 plus 5 هي 8 ولا limite de x tend vers plus l'infini de f de x تناخذوا le monon qui est la plus grande puissance حيت pour les nombres يعني كنحدوا la limite de x tend vers l'infini de f de x ناخذوا x au carré plus l'infini de au carré هي plus l'infini c'est bon يعني كنتمنى يكون le premier exemple ولا le premier application واضح يلا نشوفوا معايا دابا le deuxième application عندي واحد la fonction rationnelle وبغينا نحسبوا les marges de l'intervalle moins l'infini 1 n'est pas défini عندي intervalle ouvert هنا قبل ما نحسبوا هاد لي مارج دو سات انترفال قلنا كاينين جوج د الحوايج خصنا نبينوا بلي هادي اي كونتينيو هاد لا فونكسيون كونتينيو سور سات انترفال اي ستريكتومون مونوتون سور لو ميم انترفال باش نبينوا لا كونتينيتي عندنا لي ريغل دو كونتينيتي سور ان انترفال هادي فونكسيون راسيونيل قلنا il est continu en deux intervalles de leur domaine de définition يعني اول حاجه نحددوا لو دومين ديفينيسيون ديال لا فونكسيون f ونشوفوا هاد الانترفال est-ce qu'il est inclus dans df واش كاين ضمن df يعني le domaine de définition de la fonction f يعني هنا نديرو df نديرو la façon utilisée كنديرو x appartient à r نديرو x moins 2 différent de 0 يعني خص المقام يكون différent de 0 باش تكون عندي une fraction باش تكون عندي fonction rationnelle صافي يعني غتكون x appartient à r x différent de 2 وندينا للطرف الاخر هي 2 يعني الdf ديالي غتكون tous les nombres que vous connaissez r exception de 2 الا بغينا نحولوها لي زانترفال نكتبوا على هذا الشكل نقولوا moins l'infini tel 2 exclu ما كاينش union 2 plus l'infini نشوفوا هذا دابا الانترفال واش كاين ضمن الdf وي بيان سور moins l'infini 1 راه كاين ضمن الdf كاين هنا في la première partie de cet intervalle حيت moins l'infini tel 2 ملي غنمشيو moins l'infini tel 2 غندوزو من 1 يعني 1 يعني هذا الانترفال inclus dans df et donc كاين moins l'infini 1 يعني نقولوا inclus نديروا هذا الرمز inclus ou bien donc df كاين ضمن df or f est continu en moins l'infini 1. Et là, بغينا نزيدو car les fonctions rationnelles sont continues en leur domaine de définition. Et là, بغيت نبان شوية مزيان وفاهم على الأستاذ. C'est bon, بينا la continuité. دابا غنمشيو لا strictement monotony. يعني نديرو dérivé ديال هذه. قبل نديرو dérivé نعرفو بلي fonctions rationnelles sont dérivables en leur domaine de définition يعني il est dérivable en moins l'infini 1 هذه غنكتبوها على حساب لو بروف شنو تيقول لكم كتبوها au début de la dérivée كتبوها صافي ولا استاذ شنو تيقول لهم حيت باقي ما درتوش لا ديريفابيليتي سور ان انترفال كاين في هذا الدوزيام اني باكالوري راه كاين هذه القضيه هذا لو شابيتر دو لا ديريفابيليتي سور ان انترفال عندي واحد u sur v لا ديريفي ديال u sur v نذكروا بها u sur v prime شنو كنديرو هذه u بريم في كنديرو موان u دابا u في بريم المره الاولى هذه والمره الثانيه هذه على هذا او كاري هذه باش غنخدم يعني نديروها اف بريم دو اكس هي x moins 1 prime fois x moins 2 moins x moins 1 fois x moins 2 prime sur x moins 2 le taux au carré. دابا كنحسبوا x moins 1 prime x prime هي 1 و لا ديريفي ديال 1 هي 0 يعني هذه كتساوي 1 1 فوا x moins 2 هي x moins 2 يقال x moins 2 نفس الشيء موان ندير لي بارونتيز هذه الديريفي ديالها راه كتساوي 1 كل حاجه هذه 1 هذه 0 1 x moins 1 sur x moins 2 le taux au carré. D'abord, on va les parenthèses. On va x moins 2 moins x moins il y a plus sur x moins 2 le taux au carré. Quand on va la x au moins x, quand on va moins 2 plus 1, il y a moins 1 sur x moins 2
le taux au carré. Mais quand on la dérivée, on voit le signe de la dérivée. Le signe de la dérivée, il est négatif. Il est négatif. Elle est positif ou l'autre négatif. Négatif sur positif, c'est négatif. Elle est négative. Et là, quand négative, alors automatiquement ma fonction f est strictement décroissante en leur domaine de définition. Il y a une phase de l'intervalle. Elle est strictement décroissante. Et là, quand strictement décroissante est là, il y a une strictement décroissante en moins l'infini 1. Ça fait bien deux choses. Il y a la continuité et la strictement monotonie. D'abord, on dit l'intervalle, l'image de l'intervalle. Quand j'ai une alors f est strictement décroissante en moins l'infini 1. Il est continu en moins l'infini 1 et strictement décroissante en moins l'infini 1. D'abord, on rejoint l'image de l'hada 1. يعني إلا كنا strictement décroissante كنبدلو l'ordre ديال هادو. هنا ماشي ديفيني on fout moins l'infini plus l'infini كنا كنحسبوا لي ليميت. كذلك في لو بوين اللي تيكون عندي ان انترفال اوفر كذلك هنا غنحسبوا ليميت دو x تنفير 1. يعني كنبداو بالليميت ديال هذا عاد الليميت ديال هذا حيت عندي اوفر ملي تيكون فيرمي كنحسبوا ليماج ليميت دو x تنفير 1 ديال f دو x. انا كندير ليميت كنبدلو لو حيت لا فونكسيون ديكرواسون دو f دو x. دابا كنحسبوا ليميت كنعوضوا لها 1 موان 1 هي 0 سور موان 1 الا عوضنا هنا كندير 1 موان 2 موان 1 يعني 0 يعني هنا 0. ونحسبوا ليميت دو x تنفير موان لانفيني دو f دو x ملي تكون راسيونيل كناخذوا لو مون نومبر كي هي لا بلو غروند بويسونس الفوق و لو مون نومبر اللي عنده لا بلو غروند بويسونس لتحت. يعني غناخذوا x سور x لا ليميت دو x سور x سور x راه كتساوي 1. كنتمنى تكون مفهومه سي بون. يعني هذا هو لو دوزيام ابليكاسيون كنتمنى يكون واضح. لا ميم دي شوز هنا نحسبوا ليماج دان انترفال يعني كنحسبوا ليماج دان انترفال دي فونكسيون كونتينيو ستريكتومون مونوتون. يلا نشوفوا دابا لو ترويزيام ابليكاسيون. يلا نشوفوا دابا لو ترويزيام كا لابليكاسيون نيميرو 3 فاش عندي f دو x هو عندي فونكسيون ايراسيونيل. بغينا نحسبوا ليماج دو لانترفال مول لانفيني 2. عندي 2 لا فونكسيون اي ديفيني اون 2. يعني جوج حوايج اللي تنقول لكم دائما خصني نحدد خلينا نشوف بلي هاد لا فونكسيون واش كونتينيو في موان لانفيني 2 واش ستريكتومون مونوتون في موان لانفيني 2. بالنسبه لا كونتينيتي شوفوا هادي واش كونتينيو في موان لانفيني 2. نرجعوا لا كونتينيتي سور ان انترفال اللي درنا في لا سيونس في لي سيونس بريسيدونت قلنا les fonctions sous la forme racine carrée de f, mais c'est ce qu'on a des fonctions racine carrée de f, et continue sur i à l'intervalle i. Il a كانوا جوج ديال الحوايج محقين. شنو هما جوج الحوايج اللي غيكونوا محقين؟ خص تكون f positif en i. يعني نشوفوا le signe de la fonction f خص نلقاوها positif en i. Ou la deuxième des choses, c'est qu'on f l'intérieur de la racine continue en i. C'est bon. Et là, je vous d'abord la continuité. Je vous ai dit le signe de 2 moins x dans l'intervalle moins l'infini 2. Il y a une table de signe de 2 moins x. يعني باش قبل ما نديرو table de signe de 2 moins x, نعرفوا بلي 2 moins x c'est un polynôme. Où les polynômes sont continus dans R, يعني automatiquement continue en moins l'infini 2. نبداو بلا continuité هي الاولى يعني pour 2x associé à 2 moins x هذه est continue dans R. En particulier en moins l'infini 2. هي la continuité. D'abord نشوفوا le signe ديال هذه. هنا 2 moins x est égal à 0 implique إلا قلنا le signe de quelque chose quand dit la résolution de l'équation le signe de f de x quand dit la résolution de l'équation f de x est égal à 0 من بعد كنديروا tableau de signe يعني x est égal à 2. إلا درنا la résolution de l'équation غنلقاو x est égal à 2 حيت 2 moins 2 est égal à 0. نشوفوا
On a x, on a moins l'infini, on a plus l'infini, on a 2, on a 2 moins x. Ça fait, à gauche de la racine ou bien de la solution, quand on dit l'opposé du signe de A. Finalement, le signe de A. A est négatif, il y a moins 1. L'opposé, il y a plus, il y a moins. إلا كتلفك هاد القضيه خذ عدد محصور كاين بين موان لانفيني 2 مثلا الا خدينا 0 راه كاين هنا 2 موان 0 راه 2 الا خدينا 1 2 موان 1 راه 1 يعني tous les nombres comprises entre موان لانفيني 2 الا عوضناهم هنا غتعطيني ان نومبر بوزيتيف ونفس الشيء هنا غتعطيني ان نومبر نيجاتيف هنا غتعطيني ان نومبر نيجاتيف يعني pour tout x associé à 2 moins x يعني est positif en moins l'infini 2. On a continu au moins l'infini 2, positif au moins l'infini 2. Alors, racine carrée de 2 moins x est continu au moins l'infini 2. D'où racine de 2 moins x est continu en moins l'infini 2. Il y a la continuité. D'abord, la strictement monotonie. Il y a la dérivée. قبل ما نحسبوا la dérivée ديال هذه غنعرفوا بلي هذه est dérivable تكون dérivable au moins l'infini 2 ولكن 2 ouvert l'intervalle ouvert. علاش ماشي فيرمي بزاف ديال التيم بغا يقول لك علاش تنقولوا هنا اوفر ماشي فيرمي دابا ما غاديش تعرف تدير لا لوسون ديال لا ديريفابيليتي سور ان انترفال ديك الساعات راه غيبان لك هادشي مزيان يعني تبان لك لا ديريفابيليتي. يلا شوف معايا دابا هنا اف نحسبوا اف بريم دو اكس. قبل ما نحسبوا اف بريم دو اكس نذكروا بواحد القاعده كيفاش تنحسبوا غاسين لا ديريفي ديال غاسين كاري دو اف بريم. كيفاش تنديروا لها كنديروا اف بريم كنقبطوا الداخل ديال لا غاسين sur 2 racine carrée de f. هذه هي القاعده نخدموا بها هنا يعني هنا f prime de x égale racine de 2 moins x كتساوي الداخل 2 moins x prime sur 2 racine de 2 moins x 2 moins x prime 2 prime 0 moins x prime هي moins 1 يعني moins 1 sur 2 racine de 2 moins x. Le signe ديال هذا bien sûr négatif. لاش négatif حيت هذا négatif واللي تحت positif حيت دائما l'antérieur de la racine تيكون positif fois 2 كيبقى positif négatif الفوق يعني négatif. يعني هذه دابا هذه alors f est strictement décroissante ندير بحال هكا est strictement décroissante en moins l'infini 2. C'est bon? يعني هذه strictement décroissante en moins l'infini 2 et continue au moins l'infini 2. Alors دابا نحسبوا l'image de cet intervalle. يعني l'ordre هنا غيتبدل حيت هنا est strictement décroissante. يلا نحسبوا l'image ديال هذا moins l'infini 2. Là, غنحسبوا ليماج ديال moins l'infini 2 قلنا هنا غنبدلوا l'ordre هنا est défini en 2 كتبقى f de 2 وهنا كتبقى نديروا limite de x tend vers moins l'infini ديال f de x. نعوضوا إلا عوضنا هنا ب 2 غنلقاو 0 إلا عوضنا هنا ب moins l'infini غتولي moins l'infini هي plus l'infini 2 plus l'infini هي plus l'infini. Ça y est. هادشي اللي كاين في هاد ليماج دان انترفال دون فونكسيون كونتينيو اي ستريكتومون ديكروسونت. كنتمنى هادشي يكون واضح وباين. يلا ان شاء الله غنتلاقاو في لا سيونس بروشين.